سلام دحن دوعلكم زخبركم تملكتنا على سنبت قطري ساعه 6 فران زحرنا يوم زينات حزه قريب لكم مس زينات الساعه تاف تقبروا بمدى ملكت قانقوا دما سلامن هايلو مس ملا سوميا ستوديو تلفزيون تقرا حبرناكم كنصنحنا نمكتالكم عديمه فلما تمزابلتي نمملاسن لالاو غزات تግራይ ንምረጋጋጽን ዘተን ሰላማው መንገድን ኮም ማረጽ ይሎም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ እቶም ፕሬዚደንት አበዋናው ኩነታት ትግራይን ሀገርና መልኪቶም አበዛብዎ መግለጺ አብዝ ሕዝዋና አጋጢሞም ዘለው ጎንጽታትን ማህበረ ቁጠባው ቅልውላዋትን መፍታህ ንዘተ ቀዳምነት ይቦም ከምዝ ሰርሑሉ አገንዚቦም የማነ ገብረ ሚካኤል ንዘዋደዶ ጸብጻብ ገብረ መድን ተወልደ መድን ከምሳብ ቀርቦይ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ታደሰ ወረደ ኣብ እዋናዊ ኩነታት ኣመልኪቶም ኣብ ዝሃብዎ መግለጺ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ መሊኡ ብዘይ ምትግባሩ ብፍላይ ተመዛበልትን ልዕላዊ ግዝኣት ትግራይን ናብ ንቡር ብዘይ ምምላሶም ምንጪ ሕዚ ዘጋጥሙ ዘለዉ ጸገማት ምዃኖም ይገልጹ። ካብቶም ስምምዕ ፕሪቶሪያ ክፈትሖም ዘለዎም ጉዳያት ሓደ ክሳብ ሕዚ ዝተበሉ እንተዘይኮይኑን መሊኦም ዝተፈትሑ እንተዘይኮኑን ኩሎም ናብነት ጉዳይ ዲዲአር ዝብለሎ ንሱ መሊስ ተበለ ይኮነን አማይ ተሽሓት ተመዛበልትዮም ዘለዉ ናብ ከባቢ 1 ሚልዮን ጽጉም እዚኦም ሕጂ እውን ተመዛበልዮም ዘለዉ እዚኦም ናብ መርበቶም ክሻብ ዘይተመለሱ እዋን ጉዳይ ሰላም ወይ ድሕነት ትግራይ ሕቶ እዩ ዘሎ ሉዓላዊ ወሰናት ትግራይ ምልክት ሕገ መንግስታዊ እዮም حق منقست حزبون تغير يكون نزل لي طب حق منقستاو السنات تملكت قلت استقامت يوم افتم حق منقستاو وسنات تملكت ورد بحيل سلطه تحزو ناطو مفاتات حمن قدي دم خالي خوينا الله حزي مسراوت ኢትዮጵያ ዘጋጠመ ውግእውን ዘይተተለመሉን ካብ ስምምዕ ወፃእ መንባሩ ዝሓበሩ ፕሬዚደንት ታደሰ ሕዝውን ነቲ ጎንጽን ምእላይ ይኹን ተመዛበልትን ልዕላዊ ግዝኣት ትግራይን ብዘተን ሰላማዊ መንገድን ንምፍታሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዘለዎ ቁርብነት ይረዱ። ናይ ውግእ ምንቅስቃስ ኣይኮነን ተፋጻጽሙ እውን ተቢሉ ተፋጻጽሙ ይኸይድ ምስ መከላከያ ዝባል ውግእ ኩሉ የብሉን وق كل يوم ده وق صالة الفا كل يوم هذا متينا لنا إلكا نايم بالي سلزي إذي نتنا شجر فتح زخل المجد كام بال أنصاري أبصر فدا وق صالة الفا ده خوينه خم غير كاي خم كان تغيد نا كنت متاو كم عين تنصلو شجر كاتو زغل حيدي عكم كان تلغ سلازي تنصل حد سبيسيفيك تستيقبل طلع خاي نيرو جت قديم دار ناي ملوك خينات تمثل دام خنت ناي ملوك خينات ناي موسان عينت نجرو نتبلهم توصانا أو بلانتا طويلة تخاون بزي مقراص كتلك داي موقع نيرو بب خوايونا حيل من قصاصنا بطلع لنا نات من قصاص نيرو ياو درون وانتن كاسايسن بسلم تزنارة توصلت تملس الله لما علتون أوضو على الله وقنيرو كملس ينات إذا أريد الله سلزي بذي مغدات نعم طلع الله قيدات زبال خم عين تمدلا ونينارنا خم عين تصال الفا ونينارنا كملس ولينا بلنا باك نورمال نابزرر تو الله وذ ولينا هذا دو وقاتي ملا ستيل تدرون دب جيجايو زبل الله نعم ملوك خينات مسجار مدلاون جيجايو تايتكم تكون نعم زي في اللي تكون سكونسينان غيد كم سراويت متن كم حيل متن يكون كم هزم متن كم منقست متنون بسلامك فتح زل هنا نعم خمسة عند مدنيا وجن نعم خمسة عند عبيداي فول فليد خينات
كناتو عدلاي زول نجار يقولنا حزي حزي بسنك استفدر قونسي أقات إمام زلو حسرة مسرة وشغطاتن جنزبن مفتحون للزب كم زجبرن جزياو من محدار تجري حيزوهم زلو مدبات المعاد تتنخيرهم كم زقصلون حبيرهم هذا جزياو من محدار تجري زمر حزلو هذا توم شجرات بزحاتهم ناي جنزب شجر الله ناي دوم شجر الله ناي بانك تاتون متعصى والله كاو شغات يخبر الله اوي عاوزي خلطه نجر كنبل لنا بقى تعالنت كافتم حد بطعمي ألف مدى حيزو الله إذا محضر إيكونومي حويت أو إيكونومي نقرض لنا فرح يسجاست خستا يكون خان معواي كلمة لا يكونن نايلونا قداي فلذي أو حيثنا يظلنا مدوات الله أفحرشا أب ماي أب مانفاكتشرينج أب مريت وذا تزمر كاس حزنا مدوات الله تمدي الله نسي السرح لاحظناي حمد ماين كمان عطل لنا كم زماتا نستطيع غيره قصد الله تفجرنا وإذا لو إيكونومي إذا الله نايجز شجر ناي شقات وذا تذب على شجرات الله تزوج مس فيدرال منكس تزاراري وكذب بلي المزخونة مفتح مالتي مس فيدرال منكس تزاراري وكذب خلا الله فيدرال منكس هون ذيك فتح خلا الله سرعة محدرة مريت تجراي بتكنولوجيز تحجز زي مخانو سلوط عبيد كتمان كيلو كاب مقبارو بتوسخي نمبرخات زي دلي وصاتاتن مقداد ورا مريتن مخنيات كم زخونه مهرانن امرارحان زعودي غليصوم ساينساون بتكنولوجيز تحجزن محدرة مريت بمتتتاو سلوط عبيد كتماتات كاب مرغغات بتوسخي سطوم قططر مريت نكلو كم زحجز تمكرو استفلالي هاجرات عالم يملاخت حبن حلفوم توسخ حيزولو سرعات محدرة مريت تجراي قدمي جونيسايداوي ورار جميرو ساينساوي ام مغبار فتنتات كو انتنبرو بزح كمسترفون كابزي زبغسون اب اواهبا غلغالوت عبيص اگم يفطر مهلاو زغلصو اب مدلاو تجراي تايت مهار تساتفو مهرانن امرارحان سلوط عبيت كتماتات نكيهلون مخنيات كم زخونه يردوم تكنولوجي نبرن وان داتا سيرفيس ايلنتناي رواندا زقربو زيتو زلازي ناو زخل بجت نقصرا متكا زخل بجت اي موصرا نيرنا ماتي تومناي بيت مازغاجاتات دما ناي مفصام عقموم بطعمي دخومن بطعم دخومن كم زخونه دارغا 26 ميتاوي يرغاغصو ካብ ጊዜ ናብ ጊዜ እቲ ኣብ ናይ መሬት ዘሎ ኹነታት ተመረዳእታታት ትክክለኛታት ዲዮም ተጭበርበሩ ዲዮም ዝሉ يطراطرو خاي ምስ መሬት ምሕደራ ልተኣሳሰራ ፈጸምተ ኣካላት ልበሃላሲ ታይ ይመስላ ቢሮ ተኸድኻዮ ኮምፒውተር ላይ ሁሉ ቢሮ ተኸድኻዮ GIS ክሰርሕ ላይ ይኽእል ቢሮም ተኸድኻ ካዳስተር ለየተኣታተዩ ቢሮም ተኸተለኻ ወረቀት ላይ ሁሉ እድም ክብል በቴክኖሎጂ ዝተሓገዘ ስርዓት ምሕደራ መሬት በዘይ መንባሩ በምኽንያት ኩናት መዛግብቲ ክጠፍኡን ነዚ ተኸቲሉ ድማ ናይ ሰነድ መጭበርባርን ዝጠፍአ ሓበሬታ ደጊምኻ ንምርካብን ዓቢ ጸገም መንባሩ ዝገለጹ እቶም ምሁራት ጽባሕ ጄኖሳይዳዊ ኩናት ዝነበረት ሩዋንዳ ኣብ ሳይንሳዊ ኣሰናንዳ መሬትን ቴክኖሎጂ ዝተዓጠቀ ሓይሊ ሰብን ትኹረት በመሃብ ዓቢ ለውጢ ከም ዘምጸት በመሕባር ተመክሮ ዝዓበይ ዓደታት በመጥቃስ ስርዓት ምሕደራ መሬት ትግራይ ምዝማን ንዘላቕ ለውጢ ኣድላይ ምዃኑ የገንዝቡ ደቡብ ኮርያ መሬቶም ስንዝር ተኣክል ኣይዛነፍ ከም ታሪክ ከም ሂስትሪ ገይሮም ይዝሕዝዎ ሓደ ብቴክኖሎጂ ክዕጠቀሉ ካራሰ ስርዓት ቁልፍን እዩ ዝብል መደብነታ ሒዘሉ ሩዋንዳኮ 83 ዓመት ምረት ንሕና ክንብተልና ብጂኖሳይድ ትሕመስ ነበረት ሃገር ያኮ ተተመክሮ ወሲና ኳ ሰውዚ ክንመጽሕ ይካነ ጋና ኢና ናይና ግን ብማርዋ ኢላና ተማርዋሉ እውን ይጠፊ ፋይል ጠፍና ተባለ ክንደይ ጸገማ ዘለዎ መሬት ዘመሓር ዘሎ ኣካል ብዝግባእ እንተ ኣጢቀስ ካብኡ ዝረኽቦ እቶት ንኻሊኡን ክሽፍነለ እዩ ዝብለ ተሓስባ ሕዘሎ በቃ ትመሪሕነት ካብ ላዕሊ ዘሎ እስካብ ታሕቲ ሶዚ ንፈትሐሉ መካኒዝም እንታይ ሴንትራላይዝ ዝኾነ ዳታቤዝ ዝፍጠር ብሴንትራላይዝ ዳታቤዝ ከዓ ብሙሉን ባካንት ዝኾነ ክፍቲ ዝኾነ ቦታታት ከዓ ሬጅስተር ተገይረን በጣም ኣይተሓዛ
بتكنولوجي استحجز جلجالوت قدمت كيناتون زدخم منبارو زجلسوتهم مهورات التكيناتون زمصوت عنتو كمزلون منجستون أبسرعات كاداستر أدهبو زي مسروحو مخنيات مخانم بمحبار منجستي لعل تخرات كهبو كمزجباء أبت مدرخ تحبيرهم بتزامد زينا أب مونغو أبيات عيو منجستي بزر زلو صقم زي من باب زولدو نمجداد ورا مريتن زي حقا هنصت أبايتن مخنياتي خونا اللو كبلو سمويان أمرارحان بيرو مريت تقرأ يردوم ناتقاد دزمت زلو ورا مريتن صعبين نمكل خالن مقطارن زوتو حقتاته نخبدت تتصقم زقنا زبو كخونو كم مقبار بتوسخي قرصنيا مريحنت كساب مهاب كخيدي قباء تباهيلو حزون مسارحتنا حبن حلفهم عبز زعبازي توسخ حزولو حزي بسفحة زر زلو ورا مريتن مقطار تخرات كلهم بيروتات منجست تقلب ولا كان تخونم بتكبارجن عب مونغو أبيات عيو زي من نباب كم زلون زي قداي بيرو محدرة مريت راح جرخا كم زي حساب زجلسو أمرارحن سمويان كوميشن رجع زينان بيرو مريتن بفلاي بيت فردي نزل تكبار جبن أم كل خال حق زيك خون النات جبؤه زوج وحجتات ما أخل جيرو أب مخاد سفح كفتات يرأي ومهلاهم حبيرهم فلاي بيت فردي زول تسجل مزي عاوي تشالنجي سرو كم بيرنا ولا ورات مدرخات بسفح زول علوه بيت فردي حجازي أيو خون زلو ريناينا ناين تيجو ناين ما تشوه تجمر زلو درجة أو زلو تورر مريت لعل خط ميتينج زعنس أو أزن ورو نحجة أكلاتس وصيام تبع أخوي نمس نحادة فايل ويد ما نحنتي تحسه كل ميت كاريمتر ولا 240 كون لعن زبلة ناقص كل تميتي 300 شبت أو أز حزول لخناتات ناتفترة مريت ناهز منجسن عددا وحارز خورن لخناتات وسانتات بيت فردي بأنصار حق منجست خلنا ون حق منجست خللنا كالوت حقتات محدارة مريتون يصارر يزولو أي هزي تمريتس ناي هزون منجست ناتو هالس جن كاب سلطان كاوصاي ولا توم يملكتهم كي تطاري موسان وعلو ياو نتحجز منجستنا زتصارر يزبل نجرينا نوسد 9,983 كاري متر مريت توريري بداتا بئري قطر سعود عرب زلو ود 6 شهر خيترفز وسد مريت تنصيري زملكتو اكل تاخون زياتي بوليس نمتاي زياتو فرد بيت نمتاي زياتو صرمسنا نمتاي زياتو نمعس يخون وانا نجرما ختم على معلمه LDP اواي زلو اوش 6 شهر يخسرح له يلو زي ما انديت نايمني لا كتب انا معتي بلان كتب ما اخر غير اوزي سانت وايدكا زي مسرح سفح صقم تفطيريو اما اخلاي كبابي لعلي 34 زخون كيزات اندا توسنه زخدلو ببيت فردي مسر تفطيرولس زخدو مالتي مريت زي فولتو نحنا محاور زي فولتو مالتي أبورا مريت يرأن زلو تقام نمكل خال بستسرحو سراحتي مس هزبي زحش من نباب بمفتار بزي أقباب استوررو بركز بلو مريتات نبانك مريت آتاو كخون كمستخ على زجلس بيرو محدرا مريت إذا تمكرو ناب خالوت كبابتات بمقفح مس مريت تتحيزم نزر رأيو تقامات بملو أنت نمكو تطار كم سرح فليتم أبو كتشن عصر الشنكو ناب 43 شح سبات ورورم مليسناينا ناب 24 شح زأكل هكتار كملس كيليو لازم وزيون ستيمن انت تمريح هزون بزقبع توادي تتخيلو ياو تهزبي ناينا إزي نايت مريح نتيزري أبتنبين هزب علو داتاوتي 10 شمونتا كابزي كوشات زي كونو أكلات مريت وريرهم حيزهم يلوزي بميديا وزيوي كرة بتعامي مريت كان منقستي يدلي بقى مالتي بتعامي يدلي كرة مالتي مخنياتو مريت نحاجة منقست زلوتن زودقني زمسجنن وين صبوت سريع سلازم مريت نحاجة بيروت راح غير كون هجيخ وسد يقولون زول امنات علني ابز غداي زي كون تكال منقستاو تكالس دحر هالي نمعس يخو زبل جن كم بيرو حطو يزغرنا كل غزي لمعات مسنون مسفحفح حد حرستاي ماي ممارصي نكونن وفر ماي كم استجمره بيرو ماين انرجن تግራይ ፍሊጡም ተሐረስታይ ንመሳለጥ ስራሕቲ መስኖ ዝውዕል ቀረብ ልቃሕ ሶላር ከም ዝተመቻቸው እውን እቲ ቢሮ ገሊጸሎ ተስፋይ ታደሰ ምክትል ሓላፊ ቢሮ ማይን ኢነርጂን አተሓባሪ ዳይሬክተሮት ምስሕፋሕ ልምዓት መስኖን ኣይተመላኩ ስጢፋኖስ ብኢኮኖሚ ዓርስኻ ንምኽኣል ኣብ ዝግበር ከይዲም ማይ መማረፂ ንምውናን ዝኽእል ኣንፈት ከም ክልል ወፍሪ ማይ ከም ዝተጀመረ ይረድኡ ናይ ሓመድ ማይ ንዕቀባ ኣብ ከባቢ ይሰርሕሉ ልክዕ ከምኣ ከም ክልል እውን وفر ماي ماي ممارس داي مونان وفري
ዝብል ሓደ ወፍሪ አንፈት ተቀሚጥሉ ቡኡ መንገድ ድማ ምስ ዝምልከቶም ናይ ወረዳ ናይ ዞን አመራርሓ ምርዳእ ተገይሩ ናብ ተግባር ተኣትዩ ካብ ዝተፈላለዩ ገበርቲ ሰናያት ዝርከቡ ደገፋት ንልምዓት መስኖ ምጥንኻር ከም ዝስርሐሉ እውን ኣይተመላኩ የብሮም ናይ ልምዓት መዳርክቲ ኣካላት ንብለን በዚአን ዝመጽእ ውስን እውን ተኾነት በጀት ኣፍታ ዘላ በጀት ግን ነቲ ገባር ጀሚርዎ ዘሎ ምልዓል ንዑ ብዝድግፍ መንገዲ ክንቃኔን ምዃንና እውን በዚ ኣጋጣሚ ክገልጽ ፈቱ ብሶላር ዝሰርሑ መሳርሕታት መስኖ ምጥቃም ትኹረት ከም ዝግበረሉ የረዱም ኢነርጂ ዘይደልዩ ቴክኖሎጂታት ምምራጽ የድሊ بجراويتي صور تكنولوجيات له روام إلى بجراويتي يسرح روا علي خاخ توت الله خمالتي صون عم زل على تغرتي بنا نسرح حلنا لنا حدا قال أي نايكرس مدري ماي بوتنشال زلهم نعمل كمدو كباري نايكرس مدري ماي بوتنشال يقول انت إيريا نايكرس مدري سلزي ما يمارس خنبل تغينا نايكرس مدري ماي نحن خوات مالتي نوزي كأ كابنة دادي ويد مافتو نالتريكون بتاع مشجر له كاوزين موسى سولارايزيشن نتقن نتجبر مسألة إسراح تمسنا زي سالت قرب لقح سولار كم استمتعش ونايت ملاك يردم بلقح تجبر بلقح سولار بزرخوا اللخناتات جميرنا يلنا التفلالي بوتاتات تجبر بلقح كابدا ديفيت وسط تي مقربي بعد هافت دما مس ديفيت على أسيرو بعد يقطم نهنا ديزاين نهنا ختتلن زلوا كابزي زعبازي كي وطانا أب تنبيا دركن وحجن مبقس غيرو زسرح سب سرح كلوت أب ممعبال كم زركبو محبر سب مويا تكنولوجي حبريتان ركبن تقراي قليصوم اتي أب ممعبال زركب سب سرح كلوت تفترا وحدقا قدم مخصاتو تنبيا زهب مخانوون تحبيرو له حزوون تسفاي تادس زرزر حزالو محبر سمويا تكنولوجي حبريتان ركبن تقراي اب تقراي زركو سمويا تكنولوجي بمتحبار تكنولوجي حبريتان ركبن اب تقراي قبو قولحتاك ركبن اب ربحاكو علن رأي حزوسته مسرته محبر يوم اب تنبيا دركن وحجن مبقس غيرو السرح سب سرح كلوت ام ممعوال كم زركو اكاير سرح محبر سمويا تكنولوجي حبريتان ركبن تقراي ايتولد برهان مروسي يردوم تقراي نبوزح زي العامتات خم نفلتا بدرك بتعميات تقع ببزخونه كفل غزي نامص زطع دركلو حالف خعاف لا يستفول على بوتات تجري هندبتا بزخونه زناب وحجون يتقعيهم حزتهم هم زي عينت كستات بزح غزي زغود انا بعلم توم كستات زي كونس نتوم كستات اقدمنا زخونه حبريتا زي مصنحناي تو حزي حاسبنا زلنا بروجكت نزيتات اب قمت وشتي اتيو اونلاين كم باونلاين منقد غير كوص حيغره براديو غير خاكوص يغبر بSMS ناي موبايل ملختي بغيرها كوصح يغبر ካብዚ ብምብጋስ ኣብ ወረዳታት ኣጽብን ሰው ዓንደርታን ምትግባር ክጅመሩ ይዝበሉ ኣይተወልደ ብርሃን ኣብ ከይድን ኣብ ኩሉ ከባቢታት ተበጻሕ ከም ዝገብር የብርሁም ዓቕሚ ሰረኻ ቁጥሪ ብኩሉ ብጽሬቱን ብንውሓት ግዜኡን እውን ኣስፊሕና ጥራሕ ኣብ ክልተ ወረዳ እውን ዘይኮነ ካብ ክልተ ወረዳ ሓሊፉ እውን ኣብ መላእ ትግራይ ክስፋሕፍሐሉ ዝኽእል እቅድ ኢና ሓሲብና ዘለና እቲ ሰብ ስራሕ ኩሉ ትንበያ ተፈጥራዊ ሓደጋታት ስዒቡ ንዝመጽእ ቅድመ ድልውነት ኣብ ምግባር ሓጋዚ እዩ ዝበላ ሓላፊት ዘፈር ቁጠባ ወረዳ ሰው ዓንደርታ ወይዘሮ ኣኸዛ ብርሃም እቲ ፕሮጀክት ዕውት ንክኸውን ኣድላይ ክትትል ከም ዝግበር ይገልጻ ያው እቲ ፕሮጀክት ለኣና ከም ወረዳና ሰሌክት ምግባሩ ብጣዕሚ ኢና ነመስግን ኣብ ጽቡቕ ኢና ብሃንጎፋ ኢና ነቕበሎ ሕዚ እውን ንሓረስታይና ስለጠቅም ንህዝብና ስለጠቅም ኣብ ታሕቲ ካብ ዳታ ካብ ጀሚሩ ሓይሊ ሰብ ይኹን ብልኽኣልና ይኹሉ ጎድኒ ኮይና ዝጎድኒ ፕሮጀክት ኮይና ቃልና ይኹሉ ንሕግዝና ማለት እዩ ብፍላይ ንተደራቕ ከባብታት ትንበያ ዝህብ ቴክኖሎጂ ምህላው ሓጋዛ ይዝወሉ ኣመሓዳር ወረዳ ጽብያ ኣይተመዝገብርሃም ኣብ ስራሕቲ ቁጠባ ምንቅስቓስ ወሳኒ ተራ ኣለዎ ይብሉም ብፍላይ ከዓ ከም ወረዳና ትሪና ካብቲ ተደራቕ ዝበሃል ከባቢ ወረዳና እዩ ማለት ኣብዚ ቅድሚቲ ሓደጋ መውፅሑ ቅድሚ ኩነት ማሕበረሰብና ክገብሮም ዝኽእል ድጋፋት ነዚ መሰረት ተገይሩ ናይ ምክልኻል ስራሕቲ ማእኸል ዝገበረ እዩ መረዳእታ ሓበሬታ ፅፁይ ሓበሬታ ናብቲ ማሕበረሰብ ንምብፃሕ መሰረት ዝገበረ እዩ ማለት እዚ ምስ ፍላይ ከዓ ምስ ናይ ኢኮኖሚ ስራሕትና ምንቅስቓስ እውን ወሳኒ ተራ ኣለዎ ማለት እዩ ከም ወረዳ እውን ድጋፍና ንምሃብ ንፅገመሉ ኩነታት የለይ ካብ ጥሪ 25 ክሳብ 28 2018 ዓመተ ምህረት ክካየድ መደብ ተታሒዙሉ ዝነበረ ኤክስፖ ኢንቨስትመንት ንዘይተፈለጠ እዋን ከም ዝተናውሐ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣፍሊጡ ገብረ እግዚአብሔር ገዳሙ ነዚ ዛዕባ እዚ ብዝርዝር ሒዝዎ ኣሎ
ኣብ ትግራይ ካብ ጥሪ 25 ክሳብ 28 2018 ዓመተ ምህረት ክካየድ መደብ ተታሒዙሉ ዝነበረ ኤክስፖ ኢንቨስትመንት ንዘይተፈለጠ እዋን ከም ዝተናውሐ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣይተ ዳንኤል መኮነን ገሊጾም ኢንቨስትመንት ትግራይ ካብ ጥሪ 25 ክሳብ ጥሪ 28 ንምክያድ ትምተ ተታሒዙ ስራሕቲ ስራሕ ዘሎ እዚ ኤክስፖ እዚ ዕላምኡ ናይ ትግራይ ኢንቨስትመንት ጸጋታት ንምፍላጥ ናይ ውሽጢ ዓድን ናይ ደገን ኢንቨስተራት ንምስሓብ ብፍላይ ድማ ቅድም ኢሎም ኢንቨስት ገበሩ ተጋሩ ወይ ኢንቨስትመንት ፕሮጀክታት ዘጋጥምዎም ጸገማት ኮፍ ኢልካ ዘቲኻ ዘለው ማሕለኻታት ሓደ ብሓደ ንምፍታሕ ኢሉ እውን ምስ መዳርግቲ ኣካላት ምስ ድጋፍ ዝህቡ ኣብያተ ዕዮን ናይ ፌደራል ትካላትን ዘለና ምትእሳር ምድጋፍ ንኽውስኽ በዚ ኣቢሉ ከዓ ተስፋ ክህልዎ ናይ ትግራይ ኢንቨስትመንት ኣብ ዳግመ ሕወይትን ዳግመ ህንፀትን ትግራይ ልዑል ተራ ንኽፃወት ናይ ምስፍሕፋሕ ናይ ምብርታዕ ስራሕ ንምስራሕ ዓሊሙ ዝተዳለወ ኤክስፖ እዩ እንተኾነ ግን ካብ ማእኸል ዓዲ ዝመፁ ተሳተፍቲ ኣካላት ገለ ፅሑፍ ዘቕርቡ ምሁራን እውን ክርከቡ ከም ዘይኽእሉ ፈሊጥና ስለ ዘለና ዘይተወሰነ እዋን እቲ ፕሮግራም ኣናዊሕና የለና ብቐጻሊ ንሰብ ሓፍትና ብደንቢ ስራሕትና ኣጠናኺርና ፃውዒት ጌርና ብዝለዓለ ደረጃ እዚ ፈላማይ ዝኾነ ናይ ትግራይ ኢንቨስትመንት ኤክስፖ 2026 ክነካይዶ ኢና ሰብ ሃፍቲ ኣመራርሓ ፌደራልን ክልላትን ኣምባሳደራትን ዲፕሎማሰኛታትን ክመፁ ትፅቢት ተገይሩ ምንባሩ እውን ኣርድዮም እዚ ኤክስፖ እዚ ንምፍፃም 4 ፕሮግራማት ተታሒዞም እዮም ኣብ ስራሕቲ ዘለው ተሓደቲ ዓውደ ርኢ ወይ ኤግዚቢሽን እንብሎ እዩ ተኻላይ ኣብ ዝተመረፁ ፕሮጀክታት ዑደት ናይ ምግባር እዩ እቲ ሳልሳይ ንግዳዊ ምትእስሳር ወይ ድማ B2B እንብሎ እዩ እቲ ራብዓይ ከዓ ፓነል ምይይጥ እዩ ኣብ ዘለው ጸገማት ንምምያጥ እዩ እዚ ንምፍፃም ናይ ክልልና ብክቡር ፕሬዚደንት ዘለው ኮይኑ ኩሎም ናይ ካቢኔ ኣባላት ናይ ዞባን ናይ ወረዳን ናይ ከተማ ኣመራርሓ ኢሉ እውን ካብ ፌደራል ዝተፈላለዩ ናይ ሚኒስትር መስሪያ ቤታት ወይ ሓለፍቲ ናይ ፋይናንስ ትካላት ኣምባሳደራት ናይ ዝተፈላለዩ ክልላት ድማ ናይ ኢንቨስትመንት ሓለፍቲ እዮም ተዓዲሞም እዚ ዝተገበረሉ ምክንያት ዘለው ጸገማት ብደንቢ ጌርካ ዘቲኻ ብዝሓሸ መልክዕ ናይ ትግራይ ኢንቨስትመንት ምንቅስቃስ ንምብርትታዕ ንምስፍሕፋሕ ዓሊሙ እዩ ልዕሊ 80 ዝኾኑ ዓውደ ምርኢት ዝሳተፉ ሰብ ሃፍቲ ተመዝጊቦም ምድላዋቶም ኣጻፊፎም ምንባሮም እውን ኣይተ ዳንኤል መኮነን ሓቢሮም ዝኸበርኩም ተመልከትና ንዕለት ሰንበት ቀትሪ ሰዓት 6 ፍርኣን ዝሓረናዮም ዜናታት እዞም ክሳብ ሕዚ ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ስለ ትምክትታልኩም ክብረት ያብልና በብዘለኹሞ ብሩኽ መዓልቲ